السلام عليكم، واش راكم البنات؟ نتمنى كامل تكونوا ملاح. اليوم راني رجعت وجبت لكم مقتطفات من عرس عمتي. واول حاجة راح نوريها لكم في هذا الفيديو وهي القريوشه اللي صنعتها ماما باش نحطوها بلاتي في الحنة. يا من طلع هلالك يفشي ظلام حلاك تحكي شموس فلك لا جودني بوصلك جودني بوصلك كيف صورتي عدلك كيف صورتي عدلك غلام حسن جمالك قبل الصيام يا مولاتي وانا غلام مملوك ام الفرح. وهنا tout de suite بعد ما كملت رحت لبست وماكييت وهبطنا عند عماتي وراح نوريكم واش صتهم يديروا. وهنا بعد ما وصلت direct نصور لكم لقيتهم قشر الخضرة ورايحين يبداو باش يديروا العشاء. و bien sûr حنا البنات تلقاونا غير مع العروسة ومع التولويل ومع صغاريت. طيبتها وجات بنينه، ماما الله يعطيك الصحة. وهذه الشربة تاع عمتي اللي جات بنينه، نقول لك عمتي الله يعطيك الصحة. وهنايا كيما راكم تشوفوا كي قرب المغرب جيت انا وبنت عمتي باش نقطعوا الخبز. وهنا بداو يجوا الغاشي وبداو يقسموا لهم في العشاء. وهنا بعد ما كملنا العشاء واخيرا رحنا لبسنا وراح نوريكم واش لبست. لبست la jupe بها ب la veste تاعها الكراكو. وهنا انا والبنات جينا درنا القريوشه داخل الكيسات ودرنا فوقها الجدران. وهنا يا عمتي كانت تفرغ في لاتاي باش نقسموه للغاشي. ورانا رجعنا للتولويل وزغاريت وجينا باش نديرو لها الحنة. نبغي نتقلش، نبغي نتفحشش، تسر عمري. وهنايا واخيرا جينا باش نديرو لها الحنة وتلايمنا كامل الحفظان. وهذه هي عمتي العزيزة والحنينه كامل علينا. ونقول لك عمتي ربي يهنيك ان شاء الله ويفرحك في حياتك ويرزقك بالذريه الصالحة يا رب. هدي عادة قديمة وخلوها اللي فاتوا، وخلوها اللي فاتوا، يربطها سيدي وليدي وان شاء الله لوليداتو. يجازي. زينها جداتو حاضرة للبركة. وين راه عمو الكبير؟ وين راح؟ وهذا صباح اليوم الثاني، وكنا رايحين معاها لدارها، وهنا ماما كانت توجد لها في الجفنة تاع الرفيس اللي تديها معاها. انتي يا الوخيار يا من صباح وليل، شحال خدمتي على امي متاك وما قولتيش عيب. اليوم لهنا يا ناس هنيونا، بعد ما تهني ونا روحوا خليونا. انتي يا الوخيار يا من صباح نجوم، دارك يا الوخيار دار الأم ما ماتوا. اليوم. وهنايا جا الوقت باش تخرج عمتي من دارها، وكنا فرحانين بزاف بزاف، وربي يهنيك عمتي العزيزة. ومن حسن الحظ اللي جيتي غير من جيتنا وما جيتيش بعيد علينا بزاف باه نجو كامل عندك. انتي يا الوخيار يا من صباح وليل، شحال خدمتي على امي متاك وما قولتيش عيب. بزاف الى عجبكم الفيديو commentaire وتباركوا لي فيه عمتي العزيزة، ونلتقي في فيديو اخر ان شاء الله.